آندا اولے۔ And wearing dark shorts, representing Georgia, Levan Gelesashvili. وفي حال ومرتديا الشورت الداكن ممثلا عن دولة. And wearing dark. قال لي: اصبر عليك. كلمته مرة، همس بكلمة، همس بكلمة، همس، همس بكلمة. كلم جاسم، جاسم. الفائزون في حلبة B ممثلا عن The winner on ring B.